اپنے یار کو لے سکتے تو یارہ کو گھن بھی سکتے مسلمان ذرا غور فرماؤ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام کیا تکلیف ہے بھائی جب چپ کرو بھائی نہ کو ابراہیم علیہ السلام نے اللہ کریم کو دعا منگی یہ پہلے میں تقریرا تو سن چکے ہو وہ کیسٹ میں بھی موجود ہیں لیکن میں وہ تقریر پکڑا جو میں پہلے تک سردار پرچے نہیں کی تھی سات ذوالحجہ چند کسی طریقے سے سات ذوالحجہ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا مسلمانوں یاد رکھو مولوی کو جھوٹا خواب آ سکدے شیطانی خواب آ سکدے وسواسی خواب آ سکدے خیالی خواب آ سکدے لیکن جو اللہ دے نبیوں دے خواب ہونے او جھوٹے کہنی ہوندے اللہ دا امر اللہ دا حکم اللہ دی وحی ہوندی ہے جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے ست ذوالحج کو خواب لکھے مسلمانوں نبیوں دے خواب سچے ہوندے سچا خواب نبوت دا چالیسواں حصہ ہے نبوت دا چالیسواں حصہ میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے ویلے صبح دی نماز پڑھ گئے نا صحابہ کرام کو سامنے بلاوے نا فرماوے نا صحابہ جے سونا خواب دیکھوے میں سونے نبی کو خواب سناؤ میں تیرے خواب دی تعبیر دساں مسلمانوں اللہ دی قسم رحمت والے پاک نبی نے بھی خواب دیکھا جڑے ویلے مکہ پاک فتح ہویا مکہ پاک فتح تھیون دو پہلے اللہ نے خواب دے اندر اپنے حبیب کو خوشخبری سنائی لقد صدق اللہ رسوله الرؤیا بالحق قرآن نہ صحیح لیکن یاد رکھو عزیزو دیکھو خواب جڑے نبیاں دے ہوندے اللہ دا حکم ہوندے اللہ دا آرڈر ہوندے دیکھو یارا ایک بیا نبی ہے او بھی خواب یاد دے کون خواب دے دیکھن والا جناب حضرت یوسف علیہ السلام اپنے ابے دی جھولی دے اندر ستے پن نبی دی جھولی دے اندر ستا پے نبی دی جھولی دن ستا پہ غور فرماؤ اللہ دے نبی نے خواب دیکھے اللہ دے پاک نبی نے خواب دیکھے خواب دے دیکھن والا کون ہے جناب حضرت یوسف علیہ السلام تے خواب دے سنن والے کون ہیں جناب حضرت یعقوب علیہ السلام خدا دی قسم خواب تے دیکھن والا بھی بے مثل تے بے مثال ہے تے خواب دے سنن والا بھی بے مثل تے بے مثال ہے او جن جیو اللہ نے قران کریم میں فرمایا سن کے دیکھو کیا یہ سارے بزرگ بیٹھن طالب حسین صاحب ذرا میں ہٹو نہ تک میں دیکھا بیٹھا نا اے جوان ذرا ایں تھوڑا جائیں اللہ دا قران نبی سے فرمایا بزرگاں دا ادب کیتا کرو نبی سے فرمایا چٹی داڑھی والے کو اللہ حیا کرے چٹی داڑھی والے کو اللہ ایک گل یاد آ گئی حدیث پاک دے اندر نبی سے فرمایا کہ ایک بندہ جوان بندہ ہی فوت تھی من لگا اپنی وفات دو پہلے اپنے گھر والے کو سجا فرمایا میں سنی ودا کہ اللہ چٹی داڑھی والے کو حیا کرے دے پر میری چٹی داڑھی کہنی میرے تے وقت آ گئے موت دا وقت آ گئے ایویں کرو اٹے کو کپڑ چھان کرو چا اوندا میدہ بناؤ چا اٹا چا کے نہ میرے سارے سر کو بھی مل چھڑائے غسل دو بعد سارے سر کو مل چھڑائے میری داڑھی کو مل چھڑائے نہ میرے سر دا وال کالا نظر آوے نہ میری داڑھی دا وال کوئی کالا نظر آوے اے عمل ضرور کرے جب گھر والے کو نے وصیت کی تھی نا تے وصیت کرن دو بعد او فوت ہو گیا غسل دے میں غسل دے من دو بعد انہاں نے وصیت عمل کیتا اٹا چا کے داڑھی کو لاڑی تو نے سر کو لاڑی تو نے مدینے والے محبوب نے فرمایا جڑا قبر دے اندر گیا تو اللہ فرمایا میرا بندہ ایکا کر رہا ہے میرا بندہ یہ تو کیا کر رہا ہے ایتا کیوں نہ آئے فرمایا اللہ سیا میں سنے کہ اللہ دی رحمت چٹی داڑھی والے کو حیا کرے دیے اللہ سیا میری چٹی دا کہہ رہے پر چٹی والی شکل بنا کے آمد خدا ہی دے سکے تو رحمت نہ دے چکرے مسلمانوں اللہ اللہ فرمائے ہن اینے دے رہ گئے ہن چٹی داڑھی نال میں رب کو معافی جو منگدا پے ماں ہنی کو دیکھائی تے چٹے والا کو دیکھا نہیں کو دیکھائی تے چٹے والا کو دیکھا لیکن جدی ہووے چٹی تے پویو کو تھی مانی نہ دے وے کو تھی مانی نہ دے وے خدا کو پتہ خدا دی رحمت میرے تے نادر تھی دے وے او دعا منگو اے اللہ پاک سا کو اپنے چہرے نبی دی سنت نال بات کرنے توفیق عطا فرمائے تو خیر مہربیاں کرے نام جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھے خواب کیا اللہ دا قران ہے 12 سپارہ ہے سورہ یوسف دا پہلا رکوع سنو کیا فرمایا قال یوسف لأبی ابتی رأیت وحی
سنو جناب حضرت یوسف علیہ السلام خواب پہ دے دن خواب فرمائے ابا میں خواب دے دا پیا نیندر دن خواب پیا دے دا ایک آسمان دا سورج وی چند وی یارہ ستارے وی میں یوسف علیہ السلام کو سجدے تے عظیمی پہ کریں دل مسلمانوں سے غور فرماؤ یہ کچھ خواب تے دسنا جناب حضرت یعقوب علیہ السلام دے اکھاں وچ آنسو لڑ پن فرمائے میرا پوترا یا خواب دی ٹھیں اے خواب پیا میں کو نہ دساویں ابا پیرا پیرا ہونے پیرا میں کو نہ دساواں تبھی اکے کو دساواں پر میں پوترا تیرے خواب دی تعبیر میں سمجھ گیا سورج مراد میں تیرا ابا یعقوب نبیاں چند مراد تیری اما مراد ہے اور ستارہ مراد تیرے پیرا پر میں پوترا تیرے پیرا تیرے مقام کو نہیں سمجھ دے پر میں تیرا ابا تیرے مقام کو سمجھدا او چک سردار پور دے مسلمانوں سنو خدا دی قسم حضرت یعقوب نبی نے خواب دی تعبیر وی دسی ہے نال منا وی کیتے پوترا یہ خواب پھراواں کو نہ دسانی اللہ دا قران ہے سن کے دے کیا میں قران پر دا دعا منگ اللہ ہی قران دے صدقے تیرے میرے اولاد کو نیک بناوے اللہ ہر مسلمان دی اولاد کو نیک بناوے امین رکھو اللہ تو میرے بالا کو قران دا قاری چ بناوے امین رکھو اللہ تو میرے بچہ کو حافظ قران بناوے عالم عمل بناوے امین اللہ نمازی بھی بناوے امین اللہ بوڑھے بابے کو بھی نمازی بناوے اللہ نوجوان کو بھی نمازی بناوے امین رکھو جناب اوچی بات نال ہن اللہ دا قران ہے یا رسول ابے نے رو کے پوترا جڑا خواب میں کچھ سنائیو خواب پیا ما کو نہ سامے قران ہے سن کیا پھر میں قال یا بنی لا تقصص فرمایا میرا پتر قال یا بنی یا فرمایا میرا پتر او میرا سونا بچہ لا تقصص رؤیاک یہ خواب اپن بنا کو نہ سامیں نہ سامیں بنا کو فیا کی دو لگا کیدا مت تیرے بارے میں کوئی مکر فریب کرے مسلمانوں مطلب کیا ہے جڑا خواب ہے نبیوں دے خواب کو اللہ نے قران بنایا نبیوں دے خواب کو اللہ نے قران بنایا خدا دی قسم باقی دے خواب جھوٹے ہو سکتے نبیوں دے خواب جھوٹے نہیں ہو سکتے نبیوں دے خواب جھوٹے نہیں ہو سکتے ایتھے بھی خواب ہے ایتھے بھی خواب ہے ایتھے بھی قران ہے بارہویں سپارہ دی سورہ یوسف اے خواب ہے قران ہے تریویں سپارہ سورہ وصافات ات خواب ہی ہے قرانی ہے خواب ہی ہے قران بھی ہے کیا خواب ہے جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک خلیل اللہ دے پاک نبی اللہ دے پاک رسول جناب حضرت ابراہیم علیہ السلام نے سات ذی الحج کو خواب دیکھے خواب دن دے دن کہ آنکھن والا آدھے اعلان کرن والا اعلان کریں دے پر میں اللہ دا پاک خلیل اللہ دا حکم اللہ پاک دا امر قربانی کر اٹھی محبوب قربانی کر اللہ دے پاک نبی جناب حضرت ابراہیم علیہ السلام نے رات کو خواب دیکھے صبح کو اٹھی پن میاں قربانی پہ کرے دل ایک جانور نہیں لو جانور نہیں اللہ دے پاک خلیل نے خواب دیکھن دو بعد صبح کو سو اٹھ دی قربانی کیتی ہے سو اٹھ دی قربانی کیتی ہے او قربانی کیتی ہے نے ول کو تقسیم دا خرتیاں سی میاں متبی گزرے جڑا اٹھ دل حج دی رات آئی ہے اللہ دے پاک خلیل نے ود خواب دیکھے خواب دے دل اکھاں والا کوئی آ دے اللہ دے خلیل خواب دے دل فرمایا میرا خلیل جی فرمایا محبوب قربانی کر محبوب قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام دوجی رات خواب دے دن صبح کو ٹھیک ہے ود سو اٹھ دی قربانی کریں دن جناب حضرت ابراہیم علیہ السلام نے دو سو اٹھ دی قربانی کر چھوڑی ہے جنن نو ذل حج دی رات آئیے نو ذل حج دی رات آئیے ود خواب دیتھے نے جنا خواب دیتھے نے وہ حکم تھے فرمایا میرا خلیل میں کو پیاری قربانی پیش کر میں کو ابراہیم علیہ السلام صبح کو اٹھن نبوت والا خواب آئی اللہ دے پاک خلیل سوچن لگے جڑا ای کائنات دے اندر کیڑی چیز میں کو پسند ہے کیڑی چیز میں کو محبوب ہے حضرت ابراہیم علیہ السلام نے خیال کی
کیتا نگاہ دوڑائی فرمایا پتر دے علاوہ بھئی کوئی شے پیاری کہنی سب تو زیادہ دنیا دے اندر میں کو پتر نال پیارے محبت پیاری چیز ہے اے دا او پتر جڑا اللہ کو لوہے لوہے کے منگم کیا پھر میں بسم اللہ ابا میں کو نیک بیٹا تا فرما خالق کائنات نے میں کو پتر تا فرمایا اج رب میں نے کو وہ پتر وقت منگدا تے ہاں توجہ فرما ذرا کیوں حدیث پاک کے اندر ہے کہ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو میں پریا بیتا ساتھی نال لایا تو فرشتہ نے عرض کیتا الہ العالمین تو آدھا حکم ابراہیم میں رب دا خلیل میں رب دا یار تے محبت پتر نال محبت پتر نال اللہ کریم جواب دیتا اے میرے فرشتو تو سا میرے یار دے ظاہر کو دیکھے باطن کو نہیں دیکھا تو سا میرے یار دے ظاہر کو دیکھے باطن کو نہیں دیکھا جڑے پتر نال پیار کھڑا کریں دے جکر میں رب ایہو پتر چا منگا میرا یار انکار کہنا کرے سے میرا یار انکار کہنا کرے سے تو جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیتا ترائے راتی متواتر اللہ پاک نے فرشتے کو آکر جڑا کچھ میں جاننا تو سا نہیں جان دے جڑا کچھ میں جاننا تو سا نہیں جان دے مسلمانوں کا غور فرماؤ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے جڑے ویلے ایو خواب دیتے کہ اللہ کریم دو حکم خواب دن پیاری شاہ قربان کر پیاری چیز قربان کر این دنیا دن پتر کن علاوہ بھئی کئی چیز پیاری کہنی میرے بھائیوں کا غور فرماؤ جناب حضرت ابراہیم علیہ السلام چلن اب حضرت بی بی حاجرہ پاک دیکھو لین حضرت بی بی حاجرہ پاک فرمینے فرمینے حاجرہ جی پتر اسماعیل دی تیاری کروا پتر اسماعیل کو جب بنا تھنا اگو نبی دی گھر والی آئی کوئی اعتراض نہیں کیتا جناب حضرت بی بی حاجرہ پاک میں اپنے پتر کو سجنے پر میں نے میرا سونا پترا آدری دھا گھن غسل کر گھن اللہ دے پاک نبی حضرت اسماعیل علیہ السلام نے غسل کر گی دے دھا گی دے نے اور ماں نے اپنے پتر کو سرما پنائے ماں نے اپنے پتر زلفہ گندہ تیر لائے ماں نے اپنے پتر کو سونے کپڑے دیتے نے پتر نے پاگی دن میاں پتر بھی عام پتر نہا اللہ دا نبی ہا مسلمانوں اے او نبی اے جن دی نسل مبارک دے وچوں تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف گھنن اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف گھنن اے او نبی ہیں نا جیڑے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام کعبہ پاک کو بنائی کھڑے کعبہ پاک کو بنا کے دن خلیل پاک دے گارے کپڑے نال اسماعیل پاک دے گارے نال کپڑے بھرے ہیں کعبہ دی تعمیر کروں جا کعبہ پاک مکمل تھی گئے تے اسماعیل علیہ السلام ایویں گھر دو ٹرے پر میں نے ہن دا کام کول فارغ تھی گئے ایویں اسماعیل پاک ٹرے نا تے کچھ خلیل پاک نے سدے پتر اوریا میں مزدوری کیتی ہے تائیں مزدوری کیتی ہے میں گھنن دا حقدار ہوں تو گھنن دا حقدار ہے سجنے صادق ہے پر میں نے پترا میں منگدا تو امین دا ہن ایک نبی منگن والا بھی نبی امین آکھن والا ہے کی حال بھی قران دے اندر یہ گل بھی قران کریم دے اندر ہے پہلا سپارہ چوتھے پاد دوسرے رکوع دی آخری یا خلیل پاک نے دعا دیا تو ٹھائن خلیل پاک دا کھا مبارکہ وچ آنسو این رو کے دعا پہ مگدن حضرت اسماعیل علیہ السلام نے آمین کھڑے آ دل کیا پہ دعا مگدن قران سن کیا فرمایا ابدل میں نے رب بنا اے میرا پروردگار بابا اسفیہم اللہ سیاں میرے کو بتا دا بابا اسفیہم رب بھیج دے کیا رسولا اللہ سیاں رسول دا بھیج اللہ سیاں بھیج بھی اوے جی میں رب جی میں خلیلا کھا اللہ فرمائے کی نے بھیجا فرمایا مینو ہم اللہ سیاں جڑا میرا اے پتر مزدوری کھڑا کر دے مینو ہم اللہ سیاں رسول بھی بھیج دے بھیج بھی رہی اسماعیل پاک دی نسل مبارک اسماعیل دی نسل اے قران نال ثابت نہ سی رسولا منہم اللہ سیاں رسول بھی بھیج دے بھیج بھی میرے اسماعیل دی نسل پاک دے وچ
میرے پاک نبی اے وی حضرت اسماعیل علیہ السلام دی نسل مبارک دے وچ ہوئے اللہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا حاضر ہو تیاری کراؤ تو جناب حضرت اسماعیل علیہ السلام دی تیاری ہو گئی ہے خدا دی قسم میں حدیثاں دے کتاباں وچ پڑھے حضرت اسماعیل علیہ السلام دی پیشانی دا نور چمکدا ہاں نور میاں اے اسماعیل پاک دا ذاتی نور نہ خلیل پاک دا نور نہ اے نور کہندا ہاں تیرے میں رحمت والے پاک نبی دا نور جو حضرت آدم علیہ السلام دی پیشانی دا چمکا او میاں در در نسل در نسل چلدیاں چلدیاں جناب حضرت اسماعیل علیہ السلام دی پیشانی مبارک دا آیا جناب حضرت اسماعیل علیہ السلام حسین خود پاک نبی فرمائے اس زمین دے اوتے تے آسمان دے تلے حضرت اسماعیل علیہ السلام کو پہلے کوئی اسماعیل کو زیادہ سونا کائنات کیوں اللہ دے پاک نبی بڑے حسین بڑے سونے جناب حضرت اسماعیل علیہ السلام نے تیاری کیتی ہے حضرت ابراہیم علیہ السلام نے جو تیاری کرا کی دی ہے فرمایا نے آ میرا بچہ ذرا چلوں دا صحیح حضرت بی بی حاجہ پاک نے پوچھا فرمایا ابراہیم اسماعیل پاک کو کدے کی دی ویندے وے ایسا انداز تو حضرت بی بی حاجہ پاک نے فرمایا آمین آمین اللہ تمہارے اوپر رحمت نازل کرے مسلمانوں دا غور فرماؤ حدیث پاک دے اندر ہے جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے لال کو نال لائے چھری بھی چاہتی ہوئی ہے رسی بھی چاہتی ہوئی ہے مر نبی دی اماں دے دی کھڑی ہے کہ میرے خاوند ابراہیم علیہ السلام دے ہاتھ دے اندر چھری بھی ہے رسی بھی ہے لیکن اعتراض نہیں کیتا پوچھا نہیں کیونکہ پیو دے پت دا ایک رشتہ بھی ایسا عظیم ہے کہ معاملے شک بھی نہیں آ سکدا جناب حضرت ابراہیم علیہ السلام اگو چلن اللہ دے پاک نبی اسماعیل علیہ السلام پچھوں اللہ دے پاک نبی حضرت اسماعیل علیہ السلام کئی ویلے محبت نال اگو ول ویندے کئی ویلے پچھوں ول ویندے ایویں آپ خوشی دے نال دوڑ دے ویندے نال نال چل دے ویندے حضرت ابراہیم علیہ السلام مکے پاک وچ چلن کیڑے پاس ویندے پہلا میدان مینا والے پاسے تشریف کی دی ویندے میدان مینا والے پاسے او میرے بھائیو اللہ دا پاک نبی میں چلے ایک بیا ایویں آئے گوڑے کھڑکیندا آیا آئے شیطان ابلیس علیہ لعنت آیا آکھن لگا اج خلیل بہو وڈی کامیابی حاصل کرن والا ہے ہوے دا میں دے رستے دے رکاوٹ دا سبب بنا او میرے بھائیو شیطان آیا حضرت ابراہیم علیہ السلام کو آکھن لگا ابراہیم کیا پیا کرے نے بندے کوئی نے خواب آوے دے رہنے نے خواب ہی آندے خیال کر پتر جی شے ہے عظیم بیٹا ہے میاں خواب دیکھن دو بعد پتر کو تو ذبح کر جو ویندا پے پت دے ظلم نہ کر خدا دی قسم کو نبی پتہ لگیا انسان نہیں دا شیطان ہے جناب حضرت ابراہیم علیہ السلام نے زمین دے میں ہاتھ مارا ہاتھ دے اندر سات کنکریاں آیا انہیں کنکری چا کے مارا بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر انہیں ایک کنکری ماریے سات کنکریاں پہلی دفعہ مارے وقتی شیطان بعد نہیں آیا بھاج گیا وقت گوال آیا آکھا لگے اللہ دے پا خلیل میں تیرا خیر خان خیال کر لوندیا سکھ دینا پوترے کو زیبا نہ کر پودے ظلم نہ کر خدا دی قسم جناب حضرت ابراہیم علیہ السلام نے وقت زمین دے ہاتھ مارا تو سات کنکریاں آ گیا اوے سات کنکریاں انہیں بسم اللہ اللہ اکبر اللہ دا نام گھننا جو سب تو وڈا ہے ہوندا نام گھن کے شیطان آ مترے بوتھان دے کنکریاں بیا مرے نا او لوگ سنو جناب حضرت ابراہیم علیہ السلام نے جڈو جی دبا شیطان کو کنکریاں مار گی دین ود کا تھیا شیطان دور گیا ود کو پہاڑ دی شکل بن کے آ گیا رستے تے رکاوٹ دا سبب بن گیا اکھن لگا خلیل میں اگا نہ ونجا دے سام میں خیر خواہ ایندے تے ظلم نہ کر خدا دی قسم اللہ دے پاک نبی کو جوش آئے پا خلیل نے مت زمین تو کنکریاں چاہتے ہیں سات کنکریاں ہاتھ دے اندر ہیں ایویں شیطان کو کنکریاں مارن بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر جڑے ویلے سات ایک دفعہ مارے نے سات وقت مارے نے سات وقت مارے نے او میرے بھائی
فرمائیو یہ جب پاک خلیل نے عمل کی تے خالق کائنات رحمت جوش کر مرائی اللہ فرمائے میرا یارا جے تو کنکیا مارے نی میرا وی دشمن اے دا وی دشمن اے پورے مومن دا دشمن اے جے کنکیا مارے نی میں خدا کو تے کنکیا مارنا اتنا پسند آ گن اج دو بعد آون والے قیامت تک ہر آون والے حاجی کو جڑا وی تھکن میدان مینا دن حج دے موقع تے اسی جب تک تیری سنت ادا نہ کرے سی میں خدا حج وی قبول نہ کرے سی میں حاج بھی قبول نہ کرے پوچھو کہ حاج کروں تھوڑا جتنا بھی رشوں دے کنکرے مرے نہیں یا کہیں مرے اے خلیل دی سنت اے کنکرے تھو شو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالی حاج دے موقع تے شیطان کو قید کر دے شیطان کہیں موجود ہو دے ہر کنکرے شیطان کو لگ دیے یعنی ہون دی ہاتھ دی پھٹکار دے لعنت جے قیامت تک میں لعنت رہے سی مینا علیک اللعنت الی یوم الدین اللہ سی فرمایا شیطان قیامت تک تیرے خدا دی لعنت حضرت ابراہیم علیہ السلام یہ پتر کو نال لا کے ایتھے دا بس نہ چلس نا تے مت پیچھے بھلنا بھلنا پیچھے کی تھا حضرت بی بی حاضرہ پاک کو ان دا درشی پر میں عرض کر مسلمانوں درا غور فرماؤ شیطان علیہ لعنت ابراہیم پاک کو واپس ولن حضرت بی بی حاضرہ پاک دے دروازے تے پہنچ کے اندر نہیں گئے انسانی شکل وچ دروازے کول بہر کھڑے خدا دی قسم شیطان وی نبی دے گھر نہیں ویندا شیطان وی نبی دے گھر شیطان نبی دے گھر نہیں ویندا شیطان نبی دے گھر نہیں ویندا تے جڑا مومن ہے جڑا کلمہ پڑھی کھڑے اے مسلمان کرے سوچے دل خیال کیتے آئے خیال کر خدا دی قسم اساں مسلمان تباہ تھی گئے بے دیدے بن گئے خیال نہیں سے کیتا کہ ماں جڑی ہے بہن جڑی ہے دھی جڑی ہے کہنا کہنا نہ ماں دی سنیاڑے نہ بہن دی سنیاڑے نہ دھی دی سنیاڑے نوجوان نوکر غور فرما تو میرے پھر آئے ہوئے پترا جڑے ہوئے گال کرے نا میرے پاک نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دا پاک فرمانے جڑا بے دی دھی کو دھی نہیں سمجھدا بے دی ماں کو ماں نہیں سمجھدا بے دی بہن کو بہن نہیں سمجھدا اگر برائی کرے نے پر میں خدا او تنی موت نہ نے سی جب تک اپنے گھر دے اندر وہ برا فعل تھینا نہ لکھسی اللہ کا قسم خالق کائنات دے پاک نبی دا فرمانے زمین ٹکڑے ہو سکدی ہے آسمان دے سپا ولٹی سکدن سورج بے نور ہو کے آ سکدے ستارے ٹرن ٹرن کے زمین تے آ سکدن کائنات ختم ہو سکدی ہے پر مدینے والے محبوب دا فرمان جھوٹا نہیں ہو سکدا میرے یارا دا غور کر غور کر کوئی جھڑے دی گال کہنی کوئی لڑائی دی گال کہنی دیکھ ذرا او مدینے پاک دیکھ دیکھ مدینے پاک دے اندر مدنی سرکار مسجد نبوی دے اندر موجود ہیں جے صحابہ کرام نے کیسا کسرا بادشاہ کو شکست دیتی ہے او میاں حاتم تائی سن دے نے بڑا سخی بادشاہ لیکن ایماندار کائنات جڑے ویلے صحابہ کرام نے جنگ جیتی ہے حاتم تائی دی بیٹی قید تھی گئی ہے حاتم تائی دی دھی ہے قید تھی کیا دی پئی ہے خدا دی قسم علماء کرام نے لکھے سیرت دا کتاب بدن نہ رہے جڑے ویلے بی بی قید تھی کیا دی پئی ہے قید مراد کیا ہے انہیں مورچن بدھویا کہنا قید مراد ہے صحابہ دے صحابہ کرام دے کنٹرول دے اندر آئی لیکن بی بی درمیان میں ٹوٹ دیے چار ٹولیاں بڑن صحابہ کرام جا ایک ٹولی اگو چل دی پئی ہے ایک ٹولی پچھو چل دی پئی ہے ایک ٹولی سجے چل دی پئی ہے ایک ٹولی کھبے چل دی پئی ہے رب کعبہ دی قسم جڑا حاتم تے دی دھی علی پئی ہے کئی صحابی دی نگاہ او بی بی دے چہرے دے نہ ویندی آئی تمام صحابہ کرام نے قدم جھکائی ہوئی ہے سر مو حیا والا اکھاں نے کٹو یعنی مر او بی بی انہیں گردن جھکا کے ویندی پئی ہے جڑا مسجد نبی دے سامنے گئی ہے میرے پاک نبی دی نگاہ نبوت اٹھی ہے آپ دی وقت نگاہ تلے تھی ہے حضور نے میں اپنی مزمل والی چادر مبارک لہائی ہے پر میں نے بلال جی اریا بلال پاک قریب آگن پر میں نے بلال اے میں سنے پاک نبی دی رحمت والی چادر رہی مزمل والی چادر رہی اور بی بی آدھی پئی ہے سر دے تو پتہ کانی وال زہر میں محمد برداشت نہیں کر سکدا ون جلتی کاریاں چادر دا چاتی ون ہوں بی بی دے سر دے پوا کے آو حضرت بلال پاک نے عرض کیتی یا رسول اللہ جڑی مئی کا تھیاں دی او کافر عورت ہے مشرکہ عورت ہے مشرک جے اندر پلیت ہونے نجا سونن سیاں تو دی چادر پا کے او مئی پلیت ہے تو دی پاک چادر او پلیت عورت دے سر دے کیویں دے کے آو دھی دھی کافر بھی کیوں نہ ہوئے دھی دھی
کافر دی کیوں نہ ہوئے مسلمانو تیرا میرا رحمت والا پاک نبی کافر دی دھی کوئی سر ننگا دے کے برداشت نہیں کر سکدا او کملا مسلمانا تو میں دا دھی سڑ کے دین سڑ کے ایدا پہنچا کے خدا دی قسم عزت کھا لوٹے نے تباہ دے برباد تھی گیا ہے او میرے بھائیا قیامت دے دین جکر پاک نبی پوچھ گدا او میرا کلمہ پڑھ والا میں محمد دا کافر تے سر دی چادر پہنے نا تو ایمان والی بھین دے سر دی چادر چھکے نا دسا کیوں کیتے جک مدنی سرکار فرما دے میں تیرا میں محمد نال کوئی تعلق نہیں چل میرے کوئی دور تھی ولی یارا لکھ دسا او نے کیڑے دروازے کو ون کے کھڑکے سو او میرے بھائیو سنو اللہ دی قسم خالق کائنات نے فرمائے جن نے نہ غیرت کرنی نہ ایمان کرنی جن نے ایمان کرنی دا خاتمہ کریں بل خیر نہیں ہو سکدا دعا منگو اللہ پاک میرے کو خیر نصیب فرما دے آمین آنکھوں چی بات نال اللہ بی بی حاجت والے نے کیا کرے مر ہو کھڑے اندر نہیں گیا کون نہیں کھڑکائی میں کون فرمایا میں تو خیر خواہ کہیں خیر خواہی کرے نے آتھا لگا تک پتہ کیا نہیں تیرا لو جہاں سکھ دینا پتر اسماعیل علیہ السلام جیا وہ اپنے اپنے نام نہیں کیا جیا پتہ ہے کیوں گھن گئے اور میں نے کو کیا اعتراض ہے ایک پتر ہے بیا ابا ہے یوں پتر جو تھے جنہیں بنیا میں کون ہوں رسول کا بنوانے میں کیوں رسول کا بنوانے سب اپنا مسلمانوں شیطان آخر لگا حاجرا تو نے جان دی تیرے پتر کو ابراہیم کوہن کیتے وینا پے زبا کرن کیتے وینا پے ہن وقت ہی اپنے پتر کو ولانا اپنے پتر کو ساڈا لیکن قربان ونیا اسماعیل پاک دی عظمت دی عظمت قربان ونیا او بی بی نے جواب دتے بی بی نے جب کو دی اما خلیل اللہ دی محبت زبا کریں دا ویا رب لیکن خدا نے کو ڈھیر دے لیا رب منگدا لیا میں دھوا نوا کے قربان کر دیا ماں مسلمانوں کیسی قربانی کیسا عظیم ہے خدا دی قسم ماحول جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر کو نال لا کے ہن میدان منا دن پہنچ گئے مسلمانوں ابا بھی نبی ہے بیٹا بھی نبی ہے گل مکن دے قریب ہے ذرا غور فرمائے سو ابا بھی نبی ہے پتر بھی نبی ہے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا نے میرا مچھڑا میری گال سن میرا سونا پوترا میری گال تو سن جی ابا حضور حکم فرماؤ کیا آخ دیو میرے بھائی ادھر غور فرماؤ پر میں نے پوترا میں خواب دیکھم تو جانے نبیاں دے خواب وہی ہونے نبیاں دے خواب جھوٹے خواب نہیں ہونے فرمایا میرا پتر میں خواب دیکھم خواب دنر اللہ کریم نے حکم دیتے میں خواب دیتے کو لہدہ زبا کریں دا ہویا یہ نہیں فرمایا کہ میں خواب دیکھم دے کو زبا کر چھوڑے یہ نہیں پر میں خواب دیکھم تیری گردن دے چھوڑی چلے نہ پیا یہ اللہ کا حکم ہے تیری کیا خیال ہے تو راضی ہے یا کہنا تو رضا مند ہے یا کہنا ہاں خلیل پاک کا جڑا یہ سوال ہے اسماعیل پاک نے فرمایا ابا میں گزری مہلت دے میرا سوچ تک نہ میں اپنی ماں نو سلام کر گنا اسماعیل علیہ السلام نے فرمایا ابا جگر اللہ دا حکم ہے ول دیر نہ کر جلدی کر مت اللہ دی رحمت نہ رس ونے مت اللہ دی رحمت کہار یا دن نہ تبھی نہ تھی ونے جنے رب آکی ہوئے کر میں کو صابرین دی جماعت وچ پیسے میرے بھائیو کی اگر اللہ نے قران کریم میں فرمایا ذرا سنو دا صحیح کیا فرمایا سن او میرا دھیانا من سن فرمایا فلم ما بلغ ما غصایا جنا حضرت اسماعیل علیہ السلام اپنے ابے حضرت ابراہیم علیہ السلام دے نال بھجن دے دھرکن دے قابل ہو گئے جنا بھجن دھرکن دے قابل ہو گئے اپنے ابے دے نال بھجن دھرکنی بھرے دے نال نال چل دیا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا پترا جی ابا خلیل پاک نے جڑا کچھ فرمایا قرآن کیا دے فرمایا قال یا بنیا قال یا بنیا قال یا بنیا فرمایا او میرا پترا کیسا پیار اے میرا بیٹا اے میرا پترا جی ابا حضور
اجدا بابا پتر کو سڑے نہ کھڑے پتر پرواہ نہیں کریں دا سکھتا بیٹھے پتر میرے نال مٹھی گال کریا میں دے پتر نال حال بنا وہا اج اما سکھدی بیٹھی ہے میرا پتر ہے میں اپنے پتر نال حال بنا وہا لیکن پتر اے جی ہے نہ ماں نال بول کرا دیئے نہ ابے دے نال بول کرا دیئے نہ ابے نال گال کریں دے نہ ماں نال گال کریں دے او لگو اللہ دی قسم جی نہ ماں کو رات کیتے جی نہ بابے کو نال کیتے سمجھو انہیں خدا کو نال کیتے انہیں حبیب کو نال کیتے نبی صحیح دی حدیث ہے سب غور ہے نبی صحیح دی حدیث ہے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم وسخط الرب فی والد وردی الرب فی والد اما بابا ناراضے خدا ناراضے اما بابا راضی ہے تو خدا بھی راضی دے مصطفی بھی راضی لیکن بابا جو کے پتر ساری دنیا سود دے کام کرنی پی تو ہی کر انہیں آکھے بابا ناراض کی جگہ کھانی انہیں بہی مت لاتا یہ میں نے سکتا بابا جو آکھے پترا وہ بکرے دے چھکیا انہیں اے آکھے جگہ بکرے بھی چوری کرنے دے بابا دے ناراض ہی سی بابا ناراض خدا ناراض سوال ہے نا صحیح لیکن نہیں جو شریعت خلاف ابا حکم دے شریعت خلاف آدر کرے ابے دیے گا نہیں مننی باقی ہر لحاظ نہ پیو ماں دی خدمت کرنے اے قرآن فرمایا ان جا حدا تعالی ان تشرک بھی ما لیس لک بھی علم فلا تطیعہما وصاحبہما اگر جے تنا پیو ماں کافر کیوں نہ ہوئے او تو اکون بھو اے جناب اللہ دے رسول کرو منن کرو منع کرے دے یا گا نہ منع ہے باقی ہر لحاظ نہ پیو ماں دی خدمت کرنے اے قرآن نے فیصلہ کیا دعا مگو اللہ اما باب دی خدمت کرنی توفیق عطا فرما میں کتاب وچ پڑھے محترم بھائی طالب حسین میں کتاب وچ پڑھے مستند کتاب ہے ایک بندے کو اپنی بیوی نے آکھیا پیو کو دریا وچ سٹا تے میں تیرے گھر وسدی ہاں ورنہ میں نہیں وانی وہ آکھیا بھلا تھی تو نہ وانی میں بابے کو لوڑ نہ دریا دے بابا نبی نہ ہس دید کہنا ہے رسی چاتی اس بابے دی انگلی پکڑی اس گھن گئے جلا گھن گئے دریا وچ داخل تھی پوتری نال ہاتھ پکڑی ویندے جدی تھس نہیں کھائی پانی آ گئے ہن اگا تھینا تے اپ رلے بڑدا تے پیو کھندا تے بابا ایتھے دری کھڑ میں دری پیچھے تھینا پیا جے ویلے میں رسی ہلاونا تو ہوں ولے اگا ٹر پویں پر میں پتر اے کیوں پیا کھڑنے تھا میں تیری گال سمجھ گیا تیرا وڈا احسان ہے جو چھوٹے پانی وچ کھڑی ویندے میں دا اپنے پیو کو جھکے پانی وچ سچا میں دا اپنے کو جھکے پانی وچ سچا کیا مطلب پر میں اپنے پیو نال کیتے جے تو وی میرے نال اویں پیا کرے جوان دی تھا ابے کو پیچھے گھننا ہے تیرے دے ہاتھ کی پر میں ابا سمجھ گیا اگر میں تیرے نال برائی کرے نا تے میری اولاد بھی نال کی برائی کرے سی میں خدمت کرے سا تیری تے میری اولاد بھی میری خدمت کرے سی ابا اللہ واسطے میرے کو بخش دے خدا دی قسم پیو مال دل نرم جو ہاں ایویں ہاں نہ چلے میں پتر مت کو معاف کر چھا دعا مگو اللہ والدین دا ادب احترام نصیب فرماوے آمین آکھو چی واج نال اللہ اکبر غالب دین توجہ فرماو اللہ مابد شکور صاحب دین پوری اللہ نے قبر دے رحمت نظر فرماوے آکھو عالم میں لاہور خطاب کر کے آنا لاہور موچی دوبارے کو واپس آیا ایک کتاب دن بھی موجود ہے خطبات دین پوری کے اندر کہ میں دیکھا کہ ایک بندہ ہے صحت مند ہے چہرہ صحیح ہے ہاتھ صحیح ہے پیر صحیح ہے صحت مند ہے لیکن او جے روٹی بیٹا کھاندا نا اینے پیر دے وچ اینے ٹکر پھسا کے نا اینے گرا دے چک نال بیٹا کھاندا میں چک نال بیٹا کھاندا میں ٹانگے دے ویندے تے ٹانگے لے کو روک میں کہ میرے کو لہا دے ٹانگے وان ٹانگے روک دتے میں کو کہ اکھ جوانا اللہ تیری شکل سونی بنی ہے ہاتھ دتے سب کوئی دتے تو ہاتھ روٹی نہیں کھاندا جوان دی یہ میرے منہ جو آواز کرے انسان والی آواز نہیں میں کتا روڑ مرے میں کتے دا روڑ نکلی ہے کتے دا روڑ نکلی ہے پوچھا کیا ہے گال دی سمجھ نہ گئی پڑوسی کتے جو چل دے پین انہاں لوگوں کو پتہ انہاں کہ میاں رمضان شریف دا مہینہ رمضان مبارک مہینہ ای ہو ظالم اپنی ماں دے کول آیا کہ میں روٹی پکا دے ماں نے کہ پتر میں روزے نہ لاں اللہ رسول دا حیا کر اللہ کو ناراض نہ کر تھوڑا جدی باقی رہ گئے اے کبھی لہ ونے رودا کھلے سان پم پوت ماں ماں تے پوت کو روٹی پکا دے سان تو کھاویں تے ماں دے چہرے تے تھپڑ مارے سان جو دے تھپڑ مارے سان ماں ڈھٹھی زمین تے ون پی پنڈی ماں ماں نے آکے پوت تے کو حیا نہیں آیا ماں تو تھپڑ ماری تئی اگو ماں کو تے بھاگ نہ کتی چپ کر خدا دی قسم جو ویلے پتریاں گال کیتی ہے بڈلی ماں سجدے وچ چلی گئی پر میں نے ربا 10 مہینے ڈھڈ وچ آتے کھیر پی لے اج دا وڈا تھے میں ماں کو کتی کھڑا سلے دے ربا ای کو میں کو موت چلے میں پر ہی پتر کو نہ دیکھا جے میں ماں کو فرمایا او وقت او جگہ او لما خالق کے ناطے ہتھاں دی طاقت سلط کر گئی زبان دی طاقت سلط کر گئی ہے اور ہن جے کتا روڑ دے ان دی زبان وچ کتے دی روڑ نکل دی ہے اور ہتھاں تو کو نہیں کھا سکدا اپنے پیر نال گرام بھن کے تے ہو پے جے کتا نلا تے ٹکڑ لے کے کھاندے اے وی اوے ٹکڑ کھاندے دعا مانگ اللہ تے کو میں کو اما بابے دی خدمت کرنی توفیق عطا فرماوے آمین داد سا یار آمین داد با
بابا جو بلہ بیٹھے تھیا بلہ بابا نوجوان کاٹن دے کپڑے جو ہن تے پھوت جو ہائی تے ماندا جو نہ بلہ بابا جو ائے تے گال کرے ارے بابا کہیں بندے کو گال کرانی تھی کرو بھائی میں بلہ بابا ٹھیک ہے تو ہن بندے کو گال ہی نہیں کرانی دا یعنی بابے کو بندہ ہی نہیں پیسہ مندا بندہ ہی نہیں پیسہ مندا پر اللہ دے قران کو پوچھئی اللہ دے قران دے جکہ تے پیو کو جھینا تیری تے میں خدا تے کو جہنم دی بھاوے سادے سا پیو کو دڑکا نہیں کوئی نہ خدا جہنم دی بھاوے سادے سا یہ تے خدا ناراض ہو جہنم ویسی یا کنا ویسی بولو قران شی پڑھا جا مفت نہیں پڑھتا جاتا درود شریف نہ پڑھ سدا ہاں اللہ تے پتر قران دا قاری بنا سن قران کیا فرمایا فیصلہ کر چھوڑے رب نے فیصلہ کیتے میں اللہ دے علاوہ کہیں نہیں بندگی نہیں کرنی میں خدا دے علاوہ کہیں کوئی سجدہ نہیں کرنا میں خدا دے علاوہ کہیں کوئی جناب الہ اپنے خالق و مالک نہیں ملنا میں بالوالدین احسانا اما باب دے علیہ احسان اما یبلغن عندک الکبر احدہما اللہ سے فرمایا جوڑی موجود ہوئے یا ایک موجود ہوئے خیال کریں جڑا اما دے بابا کاوڑا بیٹھا ہوئی نا اوف ڈورن دوسا نہ کرے اوف تک نہ کرے فلا تنہرہما جھڑکنا نہیں دھڑکنا نہیں خیال کریں مطلب جھڑک چلی تو اللہ سے کیا کہا فرمایا قل لهما قولا کریما اے جا میٹھا تھی کہ بول کے تیرے منہ چ الفاظ نکل دے منن تو ما جا اندھا کر دے بیٹا یوں ما جا اندھا کر دے منن نوجوانو میں تمہارے سامنے ہاتھ بات کر بیٹھا کرنا اگر اپنی آخر بنانا چاہتے ہو اج وقت پیو ماں دی خدمت کر کے رکھنا ہندو پیو ماں رضی اللہ خدا دی رضی اللہ مصطفی بھی رضی ہاں اور میں نے پتر آل یا بنیا فرمایا میں نہ بیٹا میرا پوتر جی ابا پر میں نے میرا پوترا میں خواب دیکھے خواب دے دا پیا قال یا بنیا انی فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فرمایا میرا سونا پوترا میں خواب دے اندر تے کو خواب دے اندر دیکھے ذبح کہندا ہویا فانظر ماذا ترى تیرا کیا خیال ہے تو راضی ہے یا کائنا ہاں میں تے کو ذبح کرا یا نہ کرا تو رضا مند ہے یا کائنا اللہ دی قسم نبی نے پوچھے اگو نبی دا جواب سن نبی نے اپنے ابے کو کیا کہے پر میں کون ہے حکم تھے تو سب پورا کرو میں کو صابرین دی جماعت وچ پیسو صابرین دی جماعت وچ پیسو صبر کرن والا پیسو اللہ کیا مطلب کیوں فرمایا سب دی دنیا انشاءاللہ اگر اللہ دے چاہنے میں کو صابرین دی جماعت وچ پیسو نہ مطلب کیا ہے فرمایا ابا تو سن جان دے ویس میرے سر تو لا کے پیر دے ناخنا تک کنٹرول ہے میرے وجود تے میرے اللہ میرے ہتھاں دے کنٹرول میرے اللہ دا ہے میری زبان دے کنٹرول میرے اللہ دا ہے میری آنکھ دے کنٹرول میرے اللہ دا ہے میرے وجود دے ایک ایک روٹ ہوتے اللہ دا کنٹرول ہے جیکر میں نے رب نے چاہا تو میں کو ساتھ دے جمع کے پیسہ اور میں نے پھر تیار تھی غور فرماؤ بیٹا تیار تھی اور میں نے ابا تیار تھی نمبر میرے ایک ٹوچر گال ہی یہ تو سنو چا اور میں نے ابا میرے ٹوچر گال ہی یہ تو سنو چا جی اور میں ابا سائیں جی اور میں میری پہلی وصیت ہے جڑے ویلے میں کو زمین دے سما ہے نا میرے اکھی نے پٹی بدھائے اپنے اکھی نے پٹی بدھائے ابا میرے ہاتھ ہی بدھائے میرے پیر ہی بدھائے پر میں پتر اکھی کیوں بتا پر میں ابا جڑا میرے کو سمے سو میں تو ہا کو دیکھ سا تو سا میرے کو دیکھ سے میں تو ہا کو دیکھ سا تو سا میرے کو دیکھ سو اولاد آیا نہیں ہو لیے متن میری محبت اور دل وچ آوے قربانی دے وچ کوئی خلل نہ آوے نہ میں دیکھ سا نہ تو سا دے سو اللہ دے نال قربان کر چھڑائے ہاتھ کیوں بتا پر میں بھائی گلوں جان والی اوکھی نکل دی جے ویلے میری گردن میں چھری پھر جا کے میرے ہاتھ دا حلسن پیر دسن متا میرا ہاتھ یا میرا پیر تولے وجود کو لگ پوے پھڑکدا لگ پوے خدا نے اوکنے بے ادب نے نہ شمار کا چھڑا خدا نے کو گسا خالی نہ شمار کا چھڑے نبی کے حرمے دے کے میرے ہاتھ تے وجود کو نہ لگے متا کنے بے ادبی نہ تھی
ਹੋਈ ਵਨੇ ਤੇ ਜਿਹੜਾ ਬਾਅਦ ਦੇ ਕੋ ਝੱਕੇ ਖਰਾਬ ਮਰੇ ਨਹੀਂ ਇਹਦੇ ਨਾਲ ਕਥੀ ਸੀ ਜਾਂ ਮੌਤ ਕੇ ਖਬਰ ਖਰਾਬ ਮਰੇ ਇਹਦੇ ਨਾਲ ਕਥੀ ਸੀ ਅੱਲਾਹ ਪਰ ਮੈਨੇ ਅੱਬਾ ਦੋ ਗੱਲ ਹੀ ਤੀਜੀ ਗੱਲ ਹੈ ਛੁਰੀ ਕੋ ਤਿੱਖਾ ਕਰਾ ਤੇਜ਼ ਹੋਵੇ ਛੁਰੀ ਮੱਠੀ ਨਾ ਹੋਵੇ ਅੱਬਾ ਠੀਕ ਨਹੀਂ ਕਰੇ ਸਾਰੇ ਚੌਥੀ ਗੱਲ ਅੱਬਾ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਚੋਲਾ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰਾ ਚੋਲਾ ਮੈਂ ਲਹਾ ਦੇ ਨਹੀਂ ਚੋਲੇ ਕੋ ਰੱਖ ਦੇ ਤੇ ਆਪਣਾ ਚੋਲਾ ਲਹਾਉ ਚ ਅਬੀਆ ਕੇ ਪਾਵੇ ਟੋਚਾ ابراہیم علیہ السلام نے فرمایا کیوں فرمایا نے ابا جا تو سچوئی چلے سو میری گردن وچ خون نکل سی خون دے چھٹے تولے وجود دے آسن تولے کپڑیاں دے آسن جنا خون کپڑیاں دے لگ سی ول خون آلو دے کپڑے جڑا میری ماں دیکھی میری ماں برداشت نہ کر سکسی پر میں نے ابا جنے ویلے میرا چولا لہا گنو یا چولا رکھنے سا رکھ دے وہ جنا تسا خالی دے سو جنا گھر ٹریا دے میں کو نال لا کے ٹریا دے یا ہن واپس وچ قربانی دے بعد میں ماں دا ہکواں میری ماں پسی اللہ دا خلیل میرا پتر کڈے کر کے آئے اکھا ہے میں اللہ دے نام دے قربان کرایا میری ماں صبر کرے سی بر نسانی دے وچ اے میری ماں تی علی تے میں چولے کو چاہ کے دے دی درا سی آ لگا میں اپنے اکھی دے نال دتھی بیٹھا کن نال سنی بیٹھا جڑی ماں دے جوان پتر ٹر ونجے ماں سال سال بعد صندوق وچ چولا چاہ کے دے دی بیٹھی ہوندی اے روندی بیٹھی ہوندی اے دی میرے پتر دا چولا اے میرا پتر جوان جوانی دن چولا سوایا سی ماں نشانی دے بطور چولے کو چاہ چاہ کرے دیے پر میں نے ابا بیا نا میری اما میں نے چولے کو ددے دی رہے سی او میرے بھائیوں سنو پر میں نے پترا مکینے کرے سا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی جناب پیلا پتر کو زمین دے سمائے اللہ نے جو نہ دے حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل پاک زمین دے سمائے کینے فرمایا پہلے وتله للجبين حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل پاک زمین میں سما دیتے پیشانی دے بھار سوتے جناب حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل پاک دے ہاتھ مبارک بٹھل پیر مبارک بٹھل ول چھری پیر کیتی ہے مسلمانوں دا غور فرماؤ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اکھی نے پٹی بد گئی دی اللہ دے پاک خلیل نے گردن نے چھوڑی رکھ چھوڑی ہے گردن نے چھوڑی چاوا لگن اللہ کا کلام نے فرمایا چھری خبردار اگر میں نے پاک خلیل دے گردن مبارک دی این جب ریشم ورگی جلد مبارک ہوتا تھوڑی جی خراچ دیتی میں رب تے کو جہنم دی بھاگ نہ سکدے سا کہے چلنا نہیں خلیل پاک گردن نے چھوڑی چلے نے تن بر چھوڑی چل دی نہیں اینو اللہ کریم فرمایا خدا دی قسم حدیث پاک دل نہ رہے جو خلیل پاک نے پتر دی گردن نے چھری رکھی ہے نبی نے نبی دی گردن نے چھری رکھی ہے آسمان دے فرشتے بھی رو پے سجدے دل نہ چلنے گئے پر میں نے ربا بے نیاز جو تھیوں نبی کو زبہ پیاں کرنے نے خلیل کو تیرے نال پیار نہیں پتر نال پیار ہے دیکھو میں جو حکم دی خلیل پاک نے چھری چلائیے چھری جلدی نہیں کہاں پہ حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا ابا کیا وجہ ہے چھری نہیں میں چلیں دے خلیل پاک نے وہ چھری ہے پتھر دے جو ماری ہے پتھر کو چھری لگی ہے پتھر دے دو ٹکڑے تھی گل خلیل پاک اسماعیل پاک ہمیں میرے ابا میرے اکھی دی پٹی کھول چا اپنی پٹی بھی کھول چا میرے ہاتھ پیر بھی کھول چا مگر کوئی مخالف لے کے آکھے پتر کو زبردستی زبا دیا کہنا ہا میں رب دی رضا دی خاطر نہ ہاتھ لے سا نہ پیر ہلے سا میں اپنے رب کو خوشی نال جلدے سا خلیل پاک نے چھری ماری ہے اللہ دے پاک نے تو میں اے پچھری کتنی بے انصاف ہے یا سخت پتھر ہے اندے دو ٹکڑے کر چھوڑے نہیں بر جیندی گردن دی نزا کردہ مقابلہ دنیا دا ریشم بھی نہیں کر سکدا اندے چل دی نیا قادر مطلق نے این چھری کو زبان عطا فرمائیے چھری بول پیا کھڑا بلوا سکدے بولو یا رب بلوا سکدے دیکھو دیا وہ جال دے ہاتھ دے نر چھوٹیاں چھوٹیاں کنکریاں
ہاتھ کھٹ کے کھڑے سارے پاک نبی دے کول ادے محمد بن عبداللہ جی پوچھ میرے ہاتھ دے اندر کیا ہے رحمت والے پاک نبی مسکرا پے فرمائے نے اب عمر بن حشام میں دسا تیرے ہاتھ وچ کیا ہے یا تیرے ہاتھ والے چیز خود دسا کہ میں محمد کون خدا دی قسم رحمت والے پاک نبی نے نبوت والے اگلے دے اشارہ جو فرمائے ہاتھ ابو جال دے کنگرا دل لا الہ الا اللہ محمد رسول اللہ اے بدبخت جو ہاں اکھاں لگا سونا من گیا تہاڈا جادو پتھاں دے وی چل گئے مسلمان اکھو اگلی بدبخت جو ہاں ایندا برتن جو پلیت جو ہاں دل وچ نبی دی محبت جو کہنا ایمان نصیب نہیں تھیا جے کر سونا پاک اللہ ابو جل دے ہاتھ دے کنکیاں کو زبان دے سکدے کلمہ پڑھوا سکدے او بے نیاز قادر مطلب خلیل دے حد نہ چھڑی چھڑی بلوا سکدے مسلمانوں دے غور فرماؤ چھڑی بول پئیے پر میں نے اللہ دے خلیل جلیلا دے کٹ چھوڑ خلیلا دے کٹ چھوڑ جلیلا دے بچا چھوڑ خلیل دی مننا جلیل دی مننا خلیل دی منے نیا دا جہنم تے وینیا جے کہ جلیل دی منے نیا اسماعیل دی بچ دے تے عرش والا رب دی وادی تھیندے زور لائے چھڑی چلنی نہیں نوک رکھیے چلنی نہیں مسلمان غور فرماؤ انہیں ابراہیم پاک نے چھڑی کو چاہ کے دیتے انہوں عرش والے رب نے فرمایا جبرائیل جی اللہ جلتی کر دین اللہ بیٹھ جو دمبا پکے اسماعیل پاک کو تلو کڈ گئی دمبے کو تلے لے میں خدا اسماعیل کا خود فدیہ آپ دینا وفدیناہ بذبح عظیم اللہ نے عظیم فدیہ دیتا اسماعیل دی قربانی دے بدلے مسلمانوں دا غور فرماؤ جے ویلے حضرت ابراہیم علیہ السلام نے غور کیتا دیکھن چھڑی چل پئی ہے دمہ پھڑکدا پے پر اسماعیل پاک نال دے کے خوش کھڑے تھین جناب حضرت ابراہیم علیہ السلام ان زمین نو ٹھل ان ٹھل روڈے کیا میری قربانی تے کو پسند نہیں آئی اللہ پتر بچ گئے دمبا ذبح تھی گئے میرا پتر تے قبول نہیں کیتا خدا دی قسم خلیل پاک دا کھانا ٹڈ جو ویلن اللہ نے یار کو سد مارے قرآن اللہ نے اپنے یار کو سد مارے سد مارے کیویں فرمایا بنا دینا بنا دینا ولا دینا بنا دینا پکاریا سڈ مارا کے کو فرمایا ابراہیم بنا دینا ہوئی ابراہیم اللہ پاک نے خود سڈ ماریا او میرا سونا پاک ابراہیم رونا اڑے والا واپس والا میں رب تیرا پتر نہ کوہاونا چاہنا ذبح نہ کرنا چاہنا میں رب دیکھنا چاہنا امتحان کرنا چاہنا فرمایا اللہ فرمائے میں اپنے خلیل کو ازما امتحان کی دے فرمائے خواب دکھائی وہ خواب کو سچا کر دکھائی کیا فرمایا قد صدق تمویا دعا ہے کہ اللہ رب العالمین میرے الفاظ اپنی بارگاہ میں قبول فرمائیں جتنے بھرا تو کوئی بھرا اٹھی جائے نا کوئی بھرا نہ اٹھی جائے جتنے بھرا ٹورا ہے اللہ تعالی دل نے نیک ارادے پورے فرمائیں آمین آکھو سارے بھائی منیر حسین کو اللہ نے جو پتر عطا فرمائے محمد رضوان اللہ ہی بچے قرآن دا قاری بناوے اللہ ہی بچے کو عالم دین بناوے اللہ تعالی بچے کو نیک سیرت نیک صورت بناوے اللہ تعالی اے جیاں بناوے کو قرۃ اعیون ان دی اکھاں دی ٹھنڈک اکھاں دا سکون ہوے تو عزیزان محترم آخر اندر میرا بچہ جو انوار لوگ اندر پڑھ دے طالب علم دعا منگو اللہ بچے کو عالم دین بناوے آمین آمین کیا خیال ہے اللہ دا قرآن سوچا اللہ تعالی دعوت دے دے دعا منگ اللہ تک پہنچ دے اللہ ضرور سی اللہ ضرور سی دعا منگ دے ضرور منگ دے پتر اٹھ بچا ہے ہمارے لوگ طالب علم ہیں قران کریم پڑھ دے سوئیں بچے کو دعائی نال مرسا کہ اللہ تعالی بچے کو عالم دین بناوے بامل بنا اسے کی تھن صلی علی سیدنا محمد وعلى آل سیدنا ومولانا محمد وبارک وسلم اللهم اغفر وارحم انت خير الراحمين
اللهم ارزقنا وانت خير الرازقين، اللهم ارحم في الدنيا والاخره، ربنا توفنا مسلما والحقنا بالصالحين. الہ العالمین جتنے دوست احباب تشریف فرما ہیں سب دا چل آن قبول فرما، یا اللہ سدا ہاتھ اٹھایا اپنی بارگاہ وچ قبول فرما، یا اللہ جو بزرگ سفید داڑھیاں والے بیٹھے ہیں اللہ انہوں نے سفید داڑھیاں نے صدقے اللہ سدا ہاتھ اٹھایا قبول فرما. الہ العالمین سارے بھائی منیر صاحب نے جو اپنے بیٹے دے جمنے دی خوشی دے اندر یا اللہ اے نیک محفل بنائی ہے، اللہ تیرا ذکر تیرے نبی دا ذکر کرائے، اللہ یہ ذکر قبول فرما. یا اللہ جو سارے بھائی کو بیٹا تا فرمائی اللہ کو نیک بنا، یا اللہ ہی بچے کو نیک سیرت نیک صورت بنا، یا اللہ ہی بچے کو زمینی آسمانی مصیبت تو محفوظ فرما، یا اللہ ہی بچے کو انسانی شر رحمانی شر تو محفوظ رکھی. الہ العالمین یہ بچے دی آپ حفظ فرما، یا اللہ ہی بچے کو یا اللہ قرآن کریم دا حافظ قرآن کریم دا قاری عالم عامل بنا، یا اللہ ان بچے دے والدین کو پنج گنے نماز پڑھنی توفیق عطا فرما، یا اللہ ان بچے دے والدین کو پنج گنے نماز پڑھنی توفیق عطا فرما. اے اللہ جتنے میں نے بھرا تشریف فرمائیں اللہ سے سارے کو پنج گنے نماز پڑھنی توفیق عطا فرما. یا اللہ سارے بھائی اپنے معصوم بچہ گود وچ پا کے اللہ ان بچے قرآن دا قاری بنا، یا اللہ ان بچے کو حافظ قرآن عالم عمل بنا، یا اللہ سارے بھائی مستی عبدالرزاق صاحب اللہ سہی کو ایک پتر لیتے جن نا علی احمد ہے میرا سونا اللہ ان بچے کو قرآن کریم دا حافظ قاری عالم عمل بنا، یا اللہ ان بچے کو اپنے والدین واسطے بخش دا ذریعہ بنا، یا اللہ تے پاک گھر دے اندر جو معصوم بچے موجود ہیں یا اللہ سب کو قرآن دا قاری عالم عمل بنا، یا اللہ ہر مسلمان دی اولاد کو نیک بنا، ہر مسلمان دی اولاد کو نیک بنا. یا اللہ سارے کو پنج گنے نماز پڑھنی توفیق عطا فرما. یا اللہ جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما. یا اللہ جتنے مسلمان گھر میں ہسپتال میں داخل ہیں یا اللہ سب کو شفا عطا فرما. یا اللہ تیرے پاک گھر میں بیٹھے ہیں سفید داری والا کھڑا تھی کہ اللہ سیاں دعا دی اپیل کی اس کریم آؤں بڑھاپے کو دیکھ، کریم آؤں چیٹی داری کو دیکھ، اللہ تیرے خزانے میں کوئی کمی نہیں، اللہ سیاں تیرے کو مانگ کے دینی بنی پڑی تو قادر مطلق ہے، رب اپنے خزانے میں اللہ بڑھنے کی جھولی آباد فرما، یا اللہ کی جھولی آباد فرما، اللہ کو نیک بیٹا تھا فرما. میرا کریم ربا جتنے ہی مسلمان بے اولاد ہیں سب کو نیک اولاد عطا فرما، یا اللہ جنہ کو اولاد عطا کی تھی انہوں کو والدین کی خدمت کرنی توفیق عطا فرما، یا اللہ انہوں کو والدین کی خدمت کرنی توفیق عطا فرما. یا اللہ مسجد کو قیامت تک آباد فرما، یا اللہ مسجد کو دین متین کا مرکز بنا، یا اللہ پورے چک دے مسلمان کو نمازی بنا، یا اللہ سب کو اپنے درد جھکنی توفیق عطا فرما، یا اللہ دل میں جو نفرت ہے اللہ دور فرما، یا اللہ محبت پیدا فرما، اتحاد اتفاق نصیب فرما، فرقہ ورائیت تو محفوظ فرما، بغض حسد تو محفوظ فرما، اللہ جہالت دور فرما، اللہ دین